اسکولانی کمی ہم ہستیں، کالج ءِ کمی ہستاں، استاد ءِ کمی ہستیں، لیبارٹریانی کمی ہستیں، یونیورسٹیانی کمی ہستیں۔ تو اے بازیں وتی جنجال وتی جاگہ ہستاں۔ بلے اے حالاتانی توکا نوجوان ورنا اسلام آباد، لاہور، کراچی، مختلفیں جاگہ روگا، علم دربرگا، اور جنکانی کچ و کساسی ہم زیادہ ہیں۔ کوئٹہ وڑیں شہر ءِ توکا بلوچستان ءِ دور پاندیں علاقہ کاہاں تو علم دربراں۔ تو اے بابت ءَ ما اجتماعی حوالہ ڈسکس و بحث و تران کنیں کہ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءِ صورتحال و جاور حال چون انت۔ ایشی ہمراہی ءَ چے وڑیں کار کنگ ءِ ضرورت استیں، مات و پتانی چے وڑیں ذمہ داری استیں، استادانی چے وڑیں ذمہ داری، ہما نودربر و نوجوان و ورناہانی چے وڑیں ذمہ داری استیں، سماج ءِ توکا ہما میر و معتبرانی چے وڑیں ذمہ داری بی کہ آ علم ءِ واسطہ راہ و در پچ کناں۔ شرپداراں، دو اہمیں شخصیت گوں ما ساڑی انت کہ آہانی کرد کارست پہ ایجوکیشن ءَ، پہ بلوچستان ءِ دیمروئی ءَ دیما انت۔ مئے اولی مہمان انت واجہ عبدالرؤف بلوچ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ مہربانی۔ واجہ عبدالرؤف بلوچ انو لوکل گورنمنٹ ءِ سیکرٹری انت، و ایشی چی ہمراہی ءَ ایجوکیشن، سوشل ویلفیئر و مختلف محکمانی سیکرٹری ءِ جہت ءَ وتی ہزمت پیلو کرتگ و واجہ ہما گیشیں جست و پرس کنیں۔ شرپداراں، چیئرمین اسلم صاحب گوں ما ساڑی انت۔ واجہ وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑ انت؟ مہربانی۔ چیئرمین اسلم صاحب سماجی و سیاسی کارانی توکا ہواریں گوں و بلوچستان ءِ اویئرنیس، سرپدی و ایجوکیشن ءِ حوالہ، سماجی کارانی حوالہ دیما ہیں۔ واجہ ما جست کنیں۔ بندات واجہ تئی نیمگا رویں۔ عبدالرؤف صاحب، ایجوکیشن ءِ حوالہ تو سیکرٹری ہم بوتگے، تو مجموعی طور بلوچستان ءِ ایجوکیشن ءِ جاور حالا چے وڑا گندے، ما شرپدارا سرپدی دے۔ ایجوکیشن چو یک چوشیں گونڈیں ٹرمے نہ۔ جی۔ اے باز کمپلیکیٹڈ یک ٹرمے۔ جی۔ اے ہمو پروفیشنل انت کہ مطلب ایجوکیشن ءِ سرا آیاں سک باز کار کرتا۔ اتر صحیح یک، مطلب یک روچے نہ تو ماہ دو ماہ بجن۔ جی۔ اے ٹائم لگی سک باز ایجوکیشن ءِ پورا بلوچستان ءِ اگر تو گپ جنگ لوٹے۔ ایجوکیشن اوورآل بلوچستان نہ بلکہ پاکستان لیول ءَ کہ آ ایجوکیشن ہم لوٹاں، وتی ملک ءِ تہا، وتی صوبہ ءِ تہا۔ جی۔ آ وڑ بوگ ءَ نہ انت۔ مخلوق، مطلب سیٹسفائی آ وڑ نہ انت چہ ایجوکیشن ءَ۔ ہاں۔ نہ صرف ایجوکیشن بلکہ مختلفیں ڈیپارٹمنٹ، چاہے آ ایگریکلچر ہر شعبہ زندگی توکا۔ چاہے یا ہیلتھ ہیں، سوشل ویلفیئر ہیں، مختلفیں ڈیپارٹمنٹ۔ ایجوکیشن ءِ سرا مطلب مختلفیں جاگہیں کار لوٹی اور باز کار ہم کرتا۔ جی۔ ایشو ہم نہیں کہ مخلوق باز وقت ہمیں گپا جنے کہ ایجوکیشن بالکل تباہ ہیں، اے وڑ نہیں۔ لوگ ہیں۔ اے وڑ نہیں۔ پرچہ ما ایجوکیشن تہا بوتگوں، ہمیں حدا سکیں شریں ٹیچر ہاں۔ انو پریزنٹ۔ ہاں۔ ہمیں حدا اسٹوڈنٹ تو ہم شریں ہاں۔ ہمیں بلڈنگ انفراسٹرکچر چو خراب نہیں کہ جی۔ گوشاں۔ مطلب اسپیس ہا، اودا پروفیشنل مردم انگو کیپیسٹی بلڈنگ آئینی بوتاگو، بلے کارے باز انگت ہم ضرورت ہست انگو۔ جی، جی۔ باز جوان۔ شرپداراں، کار کنگ ءِ ضرورت واقعی است۔ بلوچستان ءِ بہ بی یا سرکار ءِ ہر ڈیپارٹمنٹ ءِ بہ بی، آئی پرفارمنس وتی جاگہ، فنڈ ءِ کمی بوت کاں، سرکار ءِ نادلگوشی بوت کاں، بازیں اڑ و جنجال وتی جاگہ بوت کناں، بلے اے دراہیں حالاتانی توکا تو ایجوکیشن بی یا ایدگہ شعبہ آنی توکا چے وڑیں ڈیولپمنٹ کرے، ادے مہلوک ءِ فائدگ ءِ واسطہ یا آسودگی ءِ واسطہ یا دیمروی ءِ واسطہ مانزمان بی۔ چیئرمین صاحب، تو ماشاءاللہ تئی سیاسی تربیت بوتا و یک تو پارٹی ءَ گوں تعلق ہے و بی ایس او ءِ چیئرمین بوتگے، تو ایجوکیشن و ایجوکیشن معاملات و اسٹوڈنٹ، کالج، یونیورسٹی نزدیک ءَ دیستے۔ قومانی دیمروی واسطہ، مطلب راجانی دیمروی واسطہ ایجوکیشن ءِ ارزش چنچو زیادہ ہے؟ یک قومی ایجوکیشن ءَ یا تعلیم و وانگ و زانگ ءَ ہمگرنچ بی، سائنس، ترقی و ریسرچ ءَ دیما بی، یکی چہ اے چیزاں دور بی، اے نقصان چی ہیں و آئی ہوار بوگ ءِ فائدہ چی ہیں؟ جی۔ جی زاہد جان، بچار، گپ ءَ تو ہر کجام سوسائٹی توکا کجام ڈیولپمنٹ ءَ شروع کنے، جی۔ یا کہ استیں تئی ہرچی سوسائٹی ءِ مشکلات یا خوشحالی، ہرچی کہ استاں وابستہ گوں ایجوکیشن ءَ۔ گپ ءَ تو ہر کجام جاگہ شروع کرے کہتے رسی ایجوکیشن ءِ سرا۔ جی۔ او ایجوکیشن ءِ ہمے نوں مشکلات کہ استیں، من سمجھی کہ او اے ٹائما سکل ڈیولپمنٹ ضرورت ہے مارا۔ جی۔ ایجوکیشن ہمے ٹریڈیشنل ہے۔ ہاں۔ اسپیشلی سلیبس، سلیبس ءِ حوالہ۔ سلیبس چینج کنگ لوٹی بلوچستان ءَ۔ ہاں۔ انو اے ٹائما کہ گوما سلیبس ہے، آ سلیبس من سمجھی آئی توکا 60 ٹو 70 پرسنٹ فضولیات۔ ہاں۔ آ اے دورے، مرچی دورے ضرورت لوٹاں پورا نہیں۔ کنگا نہ۔ بالکل، صرف کہ استیں ما ٹریڈیشنل انداز ءَ روگا۔ نوں مرچی مارا مغل دور قصہ گوں چی کار کہ ہمے سلیبس ءِ حصہ ایں۔ نوں سکل ڈیولپ کنگے ضرورت ایں، تھیوری ءَ چہ ہٹ کے ما سکل ڈیولپ بکناں۔ یک گونڈو یا آئی جندے وزن 20 کلو ایں، آئی بیگ ءِ وزن 10 کلو ایں۔ اور کتاب چھاپ بھی کہتے آکسفورڈ ءَ چہ۔ 4 سال، 5 سال آرا لگی کہ استیں نرسری، مونٹیسری، پلے گروپ، پری نرسری، ایدا چہ ای بچار، ای درسیں چیز ٹھیک کہ دنیا ءَ بلکہ ضرورت استا، مئے ضرورت اے ٹائما من سمجھی کہ سکل ڈیولپ کنگ۔ انگلش ٹھیک کہ ضروری ایں، ضروری ایں سبجیکٹ، انٹرنیشنل لینگویج ایں۔ انگلش باید اسکولانی توکا یک انگلش لینگویج یک کمپلسری سبجیکٹ بہ بی۔ جی، جی۔ مڈل ءَ تک۔ ٹھیک ہے، اولی کلاس ءَ چہ بگر مڈل ءَ تک کمپلسری یک، مڈل ءَ کہ ہشت کلاس ءَ کہ گونڈو رسی، آ باید کہ استے انگلش لینگویج ءَ ایڈوانس بکنی۔ اے سلیبس ءِ توکا شامل بہ بی۔ بجائے کہ تھیوری ءَ روگا کہ آخر ءَ تک ایم اے انگلش کنت و گپ کت نہ کن۔ ٹھیک ہے۔ باقی ضروری ایں کہ ہرچی کہ مادری زبان ءَ آ وانینگ۔ آ وانینگ، مرچی چائنا ءِ، جاپان ءِ ڈیولپمنٹ، ہرچی کہ کنٹریز آں، آنی ڈیولپمنٹ کہ استے یا کوریا ءِ، اے درسانی وتی مادری زبان ءَ وانتا۔ نوں ہمے گونڈو ءِ واسطہ و مارا و سئے سئے زبان۔ سئے سئے زبان۔ اردو، پدا بلوچی، پدا انگلش، سئے سئے زبان آرا سکگ کپی۔ تو اے بلاہیں مشکلے گونڈوانی واسطہ، اے ہمے کہ استیں یکے تو اے مشکلات آں۔ دومی ایش کہ ہمے ضروریات، بچار ہمے ضروریات ایجوکیشن ءَ باید ٹاپ پرائرٹی بہ بی۔ اے ٹائم ءَ بلوچستان ءِ بجٹ ءَ ایجوکیشن ءِ واسطہ 114 بلین، 114 نان ڈیولپمنٹ ءَ روگا۔ 114 بلین اگر نان ڈیولپمنٹ ءَ روگا ایں تو ایشی مطلب ایشی کہ 114 بلین تو سالانہ تنخواہ دیگا ایں، تئی آؤٹ پٹ چی ایں؟ باید ہما حسابا تئی آؤٹ پٹ پرفارمنس چارگ بہ بی۔ جبکہ 32 بلین، 32 بلین، 32 بلین کہ استیں انوں ڈیولپمنٹ ایں۔ 32 بلین ءَ تو 36 ڈسٹرکٹ ءَ اگر تقسیم بہر کنے، ہر ڈسٹرکٹ ءَ 1 1 ارب، 1 1 بلین ہم پورا نہ بی۔ اے کہ استے ہائر ایجوکیشن، سیکنڈری ایجوکیشن، تئی پرائمری ایجوکیشن، اے درسانی من بجٹ ءِ انوں اے تئی بجٹ ءِ فگرز آں۔ انوں اے ٹائم ءَ تئی 47%، 47% گونڈو اسکول ءَ چہ ڈن آں۔ باز جوان۔ اے تئی مشکلات ما مشکلات است، ما ترا گیشیں جست کنیں چیئرمین صاحب، باز جوان گپ جا۔ شرپدار اشکنوکاں، لازم ما شروعات کو کہ سرکار ءِ دلگوش المی کہ آ بجٹ ءِ حوالہ بی یا چار و بچار و سپرویژن ءِ حوالہ بی کہ ایجوکیشن ءِ ارزشت چو زیادہ ایں۔ دیما شتی ملکاں بچارے یا ما قوماں بچارے تو آہانی فرق و تفاوت یا ما ایجوکیشن ءِ مناسبت ءَ بوتا، دگہ سبب نہ بوتا۔ تو لازم بلوچستان ءِ حوالہ چارگ بی۔ مئے مقصد مروچی مراگش اویئرنس، ما وتی حسابا کہ مئے تجربہ کار مہمان نشتگاں، آہانی زانت، آہانی فکر ءَ۔ واجہ عبدالرؤف صاحب، ایجوکیشن ءِ حوالہ جنجال وتی جاگہ ہست، بلے کیریئر کونسلنگ یک اہمیں مسئلہ ہے، کم از کم بلوچستان ءِ مات پتانی واسطہ، ہما ورناہانی واسطہ۔ تو وت ہم گوشتگا پروگرام ءَ چہ ساری تو ایگریکلچر ونتا، پدا پی سی ایس ایگزام و سیکشن آفیسر بوگ، تئی ہم لتیں وقت ہم چو تئی جندے ہم آوڑا نہ بوتا، بلے پدا بھی تو وترا گپتا گوں، پدا تیاری کتا۔ مئے درستانی معاملات انچشیں کہ مات پت ناوانندہ با آوڑا چکا آوڑا یک اسٹریم لائن ءَ برت نہ کناں۔ بازیں چکی وتی حساب ءَ وتی واسطہ راہ و درے پچ کنیں۔ اجتماعی حوالہ یونیورسٹی کالجاں اے مسئلہ کیریئر کونسلنگ ءِ سک زیادہ ایں، تو اے بابت ءَ چیزے گوشے؟ ما ساری شما ساری کہ ڈسکشن بوتگ، مختلفیں، اسلم صاحب ءَ گپ جا۔ ایجوکیشن ءِ چیلنجز، ایشوز مستریں چی ایں، پرچا ایجوکیشن شر بوگا نہ ایں؟ اصل ءَ دو چیزاں۔ مطلب ایجوکیشن سیکٹر پلان یکے ہم بلوچستان ءِ اے باقاعدہ ایشی سرا کار بوتا، مختلفیں سچویشن انالائسس ءَ پد اے یونیسیف ءِ تھرو ءَ بوتا اور ہمے ڈیپارٹمنٹ ءِ مختلفیں ایجوکیشنسٹ اور اے دگہ کہ ہرچی اسٹیک ہولڈر آئینی انٹرویو اور آئینی میٹنگ ءَ پد مطلب پنچ انچیں فیکٹرز آں کہ کہ آ ایشوز ہیں بلوچستان ایجوکیشن ءِ، دو اہمیں ایشوز ہیں۔ جی، اچھی۔ یکی ایکسس ہیں، یکی لرننگ۔ ہاں۔ ایکسس ایش کہ بلوچستان سک مزنیں۔ ہاں۔ 43% مطلب ٹوٹل بلوچستان ءِ، پاکستان ءِ 43% ایریا بلوچستان ءِ۔ اور اے ٹائم ءَ بلوچستان ءِ مطلب 15,000 ءَ چہ گیشتر اسکول آں۔ جی۔ اینت پرائمری آں، مڈل آں، سیکنڈری اور ہائر سیکنڈری ایجوکیشن ہم اسکول ایجوکیشن ءَ را گون ایں۔ جی، جی۔ اے دو ایشو ایکسس اینڈ لرننگ۔ اما وانگ ءَ رہگا ہیں۔ ہاں۔ اسکول ءَ ٹیچر رہگا ہیں۔ ہاں۔ گونڈو ہمودا ہیں۔ ہاں۔ انفراسٹرکچر ہے۔ جی۔ بلے ایشو ہمے چی سکگ ءَ نیاں۔ ہاں۔ اور اے زیادہ تر اے بلوچستان نا مختلفیں اے دگہ صوبہ ونچنگو۔ ہاں۔ نہ سکاں یک لیول یا گونڈو کہ مطلب یک گریڈ ہیں، آ یک گریڈ باید نے الف بے بزاں۔ ہاں۔ مطلب اد سے گریڈ ہیں، سیمی کلاس ہیں تقسیم بزاں، ایشرا ہاں۔ نہ زانگا۔ ہاں۔ اے بلاہیں ہمے ایشو ہیں، ہاں۔ ایجوکیشن ہے۔ ہاں۔ نو اے چیز انی شر کنگ ءِ پدا حل حقو ہاں۔ کہ چون اے شر بنت ہیں۔ جی۔ اور ایشو ہم نہیں کہ بلوچستان ما ساری ترا گپ جتگا۔ ہاں۔ ما اگہ یک جنرل گپے بجنی، اکا بیک پشتے ٹائم گپا جاں۔ بلے ہنو تو بجا، ہمے حد نو پی ایچ ڈی ہا، ہمے حد مطلب ماسٹر سک باز ہیں، ہمے حد انفراسٹرکچر و سک باز بوتا، ہمے حد باسو ہا، ہمے حد پروفیشنل ڈگری ہولڈر ہستاں۔ جی۔ چینج آتا، ہاں۔ سک باز چینج آتا۔ پچا آ ٹائم تے کر سائیکل بوتا، نو ہر گسے تا ہاں۔ چار پنچ گاڑی اش گوں۔ اے ڈیولپمنٹ ہے، تئی روڈ شر بوتگاں۔ بلے فرق ایش کہ تو کمپیٹ کنے تو دگہ صوبہ پچا، دگہ ملکاں پچا، اما آئینی لیول نیا۔ اچھا۔ دومی تو کہ گپ جنگ ہے کہ کیریئر، ہمے نوکیں اے کہ وانگ ہمے ہستیں، جی۔ اے وانگ اسکلڈ بیس نہیں۔ ہاں، اسکل بیس۔ پاکستان اسٹڈیز وانے یا کہ یورپین ہسٹری وانے یا کہ تو دگہ اسلامک ہسٹری وانگ ہے، ایشرا گوں لنکیج نہیں۔ جی، لنکیج۔ چلو چیزے مردم کن 1% ایک یا یونیورسٹی پروفیسر بھی آ ریسرچ کن، تئی ایشرا نالج گوں لنک کن کہ تئی پریکٹیکل لائف پہ تئی شی رول چی ہے۔ ہاں۔ اور یہ جب تک نہ بوتا تو دیما نہ رہے۔ ہاں۔ نو ہرچی یہ دگہ ملک درستیں اسٹوڈنٹ پہ ہمیشہ وانا ہے۔ درستیں یکیں حق دو تی ما کالج سائیڈ ہم بوتیں ایڈیشنل سیکرٹری مکران باریں چکا لیکچرر یک بلوچی ہے گا۔ ہاں۔ بلوچی شے اسٹوڈنٹ گیشتر لیکچرر ہیں۔ نو یک بلوچی میں درستیں فیلڈاں بزو اور مردم نو آرٹیفیشل انٹیلیجنس دور ہیں۔ ہاں۔ تو اے فیلڈ ءَ بزو۔ ہاں۔ تو اسپیشلائزیشن ءِ نیمگ ءَ برو، ہاں۔ اپلائیڈ سائنس ءِ نیمگ ءَ برو۔ اور جب تک تو اے نری اما پدا ہما جاگہ اوشنا۔ جی۔ اے وتی کہ ہما ٹرینڈ ہیں، ہاں۔ ایشرا بدل کرنا۔ ہاں۔ اسکلز نیمگ ءَ نالج بیسڈ، اسکل بیسڈ نالج ترا بی۔ جی۔ تئی پاکستان اسٹڈیز وانگ ءَ تو دگہ ترا امپلائمنٹ جنریشن ایشی نہ بیت۔ تی یورپین ازم شر ہیں۔ ما پروفیشنل مردم نہ، ایجوکیشنسٹ نہ، لیکن یہ دنیا ءَ من چارگوں، ایشی مطابق ترا بزنس اسٹارٹ کنگی ہیں۔ ہاں۔ گونڈیں لیول ءَ، مرچاں I T ءِ دور ہیں، موبائل انی تہ بزنس۔ ہاں۔ تو برو وتی ہما اسکلز پیدا بکن، موبائل غلط یوز مکن، ایشرا صحیح استعمال کن، تی انکم وت شمودا کیت ہیں۔ بس۔ اور تی وانگ ہم دیم، بلے وانگ گمیشی لنک کن شرا۔ بس۔ اور دگہ تو یک کویسچن کو کیریئر، ہاں، کیریئر کو کیریئر ہمیشہ یکی وہ ایشی کہ منی نزدیک ءَ ایشی مخلوق ہرچی کہ ہمے اسٹوڈنٹ ہیں، اے گونڈو ہیں، وانوکاں گوش دارگا ہیں، ہمے مستر مستر مسئلہ ہمیشہ کہ ہمر کلیئرٹی نہیں۔ ہاں۔ کہ ہمر رہگی کجا۔ جی۔ ترا جب تک آبجیکٹیو نہ بوتا، ترا کلیئرٹی نہ بوتا کہ منا کنگی چی، تو دیما شوت نہ کنے، تو ترقی کرت نہ کنے۔ باز جوان۔ تو منا جست کو تو پرچہ پرچہ منی ٹارگٹ ایش من یہ کنگی و مار اچیو کرتا۔ جی شرف دار، لازم ایجوکیشن والا جیڑا باز ہستاں، بلے میں مقصد بشی کہ لس مردمان سرپدی و زانت، ہمچو کہ میں وتی سرپدی یا زانت ہیں۔ شرف دار، فیمیل ایجوکیشن حوالہ ہم بلوچستان ءَ یک مزنیں ڈیولپمنٹ ای وست بوگا کہ جنکانی رجحان ایجوکیشن ءَ باز دیما شتا۔ حالانکہ ایس بی کے یکیں جنینانی یونیورسٹی، بلے پدا بھی جنرل یونیورسٹی یا I T university بھی یا پاکستان ءِ ایدگہ یونیورسٹی آں ملک ءِ آودا روگ آہگ ہم زیادہ ہیں، جنکانی کچ و کساس، میڈیکل، ایدگہ ہر شعبہ زندگی توکا۔ تو لازم قوم ءِ ترقی بھی بی یا علاقہ ءِ ترقی بھی تو جنینانی ترقی ءَ گوں ہمگرنچ آئی ءِ دیمروی بی گڑا علاقہ و راج ءَ فائدہ بی۔ جی وجہ، زالبولانی دیمروی ہم سک المی، پرچہ کہ آ زندے ہر پڑے توکا ہوار بنگو۔ مرچی یک وشیں گمانے کہ جنین ہر شعبے زندگی، سیاسی حوالہ وتر ظاہراں، سماجی حوالہ وتر ظاہراں، و ادارہ ہیں توکا گندگ باں و باشعوراں۔ ای ڈیولپمنٹ چے وڑا گندے بلوچستان؟ جی، زاہد جان، اے یک پازیٹیو سائن ہے جی۔ کہ اے ٹائما تئی مکران تربت، ہاں۔ تربت یونیورسٹی آ 3000 جنک کستے اسٹوڈنٹ۔ جی۔ تربت یونیورسٹی آ صرف 3000 کستے فیمیل جی۔ اسٹوڈنٹس ہاں۔ جی۔ اے پازیٹیو سائنز آ بلوچستان آ۔ اور اے ٹائما کستے تئی بلوچستان آ چار پنچ ڈپٹی کمشنر ہاں۔ آ جنی آدم آ۔ ہاں، جنی آدم۔ پی سی ایس کرتا، سی ایس ایس کرتا، آ جنی آدم آ۔ مردین نہ بوتن، جنین گندگ۔ جنین گندگ من، جی ہو۔ اور ہمیں ڈولا کستے تئی میڈیکل، اسپیشلی میڈیکل، من سمجھی کہ پروفیشنل ایجوکیشن، ٹیکنیکل ایجوکیشن آ نو جنی آدم آنی، فیمیل آنی، ہاں۔ ای سیکٹر آ زیادہ ہاں۔ انٹرسٹ ہے۔ باز زیادہ۔ چونی کہ بلوچستان آ کستے باید ہے، پروفیشنل اینڈ ٹیکنیکل ایجوکیشن سک باز ضروری ہے۔ ہاں۔ میرین ایجوکیشن ہے، تئی چر اے سی پیک کے آتکا، سی پیک کا باید ہے ایشی کستے ہما اے یک طرح اگر انوائرمنٹ رسگ آئیں، جی۔ باید ہے گوما ٹیکنیکل مردم بباں۔ ہاں۔ اور ایشرا باید پر بکنا۔ ہاں۔ اگر ٹیکنیکل مردم نہیں، گڑا وہ مردم ڈنا چی کہتے۔ جی۔ گڑا باید کستے گڑا گلہ مبی۔ ہاں۔ ایشی سرا زیادہ توجہ بی، ٹیکنیکل ایجوکیشن اور ہمیں فیمیلز ہاں۔ ایشرا پورا کت کنا۔ جی۔ اور اے بلائیں کستے زبردست سائن ہر جاگہ تئی گرلز اسکول آ یا گرلز اسکول کستے یا تئی ہرچی کہ رزلٹ آ، ہاں۔ تو بلوچستان بورڈ ہاں۔ رزلٹ آ نا وضو تئی ٹاپ کستے اگر ٹاپ 10 آ، 10 توکا شش ہفت کستے جنک تئی کستے چی کمپیٹ کنگا ہاں۔ جی۔ اور ٹاپ پوزیشن سرا ہاں۔ تو ایشانی زیادہ یکے تو ایشن کہ آ زیادہ سینسیٹیو ہاں۔ ہاں۔ زیادہ سینسیٹیو، سوسائٹی اٹریکٹ کنتے ہاں۔ اے طبقہ۔ خدائی اثرات ساری زیادہ۔ ایشانا انوائرمنٹ نہ رستا۔ جی۔ انو اگر جاگہ انوائرمنٹ ہستے، فرض کا کیچ انوائرمنٹ ہستے، یونیورسٹی ہست، میڈیکل کالج ہستے، تو کیچ زبردست بہترین ہوتا۔ ہاں۔ ہمیں وڑ اگر پورا بلوچستان ہمیں انوائرمنٹ جی، رسی۔ جی۔ ساری او تئی مکران بیکورڈ ایریا بوتا، بلے بلوچستان یونیورسٹی ءِ ہاسٹل ءَ ٹوٹل 70%، 70% اسٹوڈنٹ، فیمیل اسٹوڈنٹس تئی مکران ءَ بوتگا۔ ہاں۔ انو آنا یک انوائرمنٹ رسے، انو بہتر اندازہ کہ استے تئی ہر جاگہ، ہر ڈسٹرکٹ ءَ تئی اگر گرلز اسکول ءَ، آ تئی بوائز اسکول ءَ چہ شرتر ءَ۔ ہاں۔ آئی اٹینڈنس شرتر ءَ، آئی کستے پرفارمنس شرتر ءَ، تئی فیمیل اگر ٹیچر ءَ، تئی میل ٹیچر آتی آئی پرفارمنس شرتر ءَ، بہتر ءَ۔ تو ایش سرا نو بلوچستان ءَ یک اٹینشن ءَ مستے، اٹریکشن ءَ مستے، ہاں۔ بلے ایشی کہ ایشرا نو چون کہ استے تو دیما برے نا، ہائر ایجوکیشن، ایشن چون انوائرمنٹ دے، ہیلتھ باید نرسنگ ءَ، ہاں۔ نو باید پنجاب ءَ کہ استے نرسی ضرورت مہ بی مارا۔ جی، جی، لازم۔ باید ہر ڈسٹرکٹ ءَ نرسنگ اسکول بی، ڈسٹرکٹ سطح نہ بی، ہاں۔ ڈویژنل سطح بی۔ ہاں۔ ایجوکیشن اینڈ ہیلتھ سیکٹر، اے دو سیکٹر ءَ تئی فیمیلز شری ءَ سنبھال کت کنا۔ بس۔ باید ایش سرا توجہ بہ بی۔ باز جوان۔ جی شرف دار، لازم جنی آدم زالبول حساس ہم ہستیں، زیادہ ذمہ دار ہم ہستیں۔ لازم تاہی اثرات وتی چاگرد توکا، وتی مات پت علاقہ میتگ ہم زیادہ ہیں۔ تو آئی ایجوکیشن زیادہ اہم ہیں کہ میں کرا ما اے چیزا مان نیاریں کہ بجرے کہ لوگ کار و ذمہ واری یا یہ زوت سور کنگ، یہ دیگہ کاراں دستگٹ بی، ایجوکیشن دور بی، بلے آ چو وتی معاشرہ واسطہ، وتی فیملی واسطہ یا وتی جندے واسطہ فائدہ مند بی، چو مردین نہ بی۔ تو اے بابت الما جیڑگی کہ فرق و تفاوت مارا کم کنگی، ختم کنگی، بلکہ جنکاں ہوں بچکانی وڑا تعلیم پڑا ہر شعبہ زندگی توکا آوار کنگی۔ پر جنک ہم قدرت انسان، آئین قدرت ہما وڑیں صلاحیت داتا۔ تو اے بابت الما جیڑہ کبھی کنگ ضرورت ہستیں۔ رب صاحب، انچو کہ بلوچستان حوالہ صنعت کاری ہی ہم کمی ہیں، صنعت ہم نیستیں، انڈسٹری وتی جاگہ نے، او پدا ایوکا حبا لتیں ہستیں، آ ہم کراچی مردم و نوجوان کاراں مجموعی طور اسکل تو وتی جاگہ ہم ضرورت ہستیں کہ اسکل فل بو۔ انچو کہ انٹیلیجنس، I T ءِ تو گپ جا، تو آئی وتی ضرورت ہستیں، ای بینکنگ و ای کامرس و مختلفیں حوالہ۔ بلے دگہ شعبہ آں توکا اے وڑیں پیدا کنگ ءِ ضرورت ہستیں کہ نوجوان ہر شعبہ زندگی توکا بیا ہاں گوں۔ بلے پدا ہاں روزگار ہما چیزے کہ ایکسپرٹ باں، آئی واسطہ روزگار ہوں یک مسئلہ بی۔ اے تو معاملات چہ وڑ گندے؟ ایشی انڈسٹریلائزیشن یا کہ انویسٹمنٹ، اے انڈسٹریز بی اے باں۔ اے نہ بی، مطلب کار نہ بی۔ جی۔ نو ہمے کہ اسلم صاحب ہمے گپ جا، اگر اے ٹائم ہمے نہیں یک یونیورسٹی مطلب گوادر ہم ہستیں، ٹیکنیکل، ٹیکنیکل ایجوکیشن مختلفیں ٹریننگ دیگا ایں۔ جی۔ بلے آ ہما کہ سینٹرز ہستاں، آ وڑ نہیں ہاں۔ آئی اکوپمنٹ سکیں کوہنین ہاں۔ آؤٹ ڈیٹڈ ہاں۔ اور ہما کہ ٹریڈز ہاں۔ جی۔ آ مارکیٹ اورینٹڈ نہیں ہاں۔ نو یہ ٹریڈز بدل ہاں۔ مارکیٹ اگوں آئینی لنکیج کنے۔ انو ٹریڈز بدل کنگ لوٹاں۔ اس پالیسی گورنمنٹ آف بلوچستان انو سی ایم صاحب ہم اس طرح زور دیگا ایں۔ جی۔ خاص کر ٹیکنیکل ٹریننگ ہے۔ بی ٹیوٹا ایک ہستے، یک ادارہ بلوچستان ووکیشنل ٹیکنیکل ایجوکیشن اتھارٹی۔